بسبات تقبلنت نمركابلنا كندي جزينا ناي وشتنا قسلي بمحبا حقوسات بممثال ننبر زلنا ناي زعلم اتزعبي نفس متلال واقخا بناي كالو سبات اقعتن بناي كالو سبات ادناقوتن كمزن مفتانيو نستوعل سبات صبوق إخا سلزولخا صبوق حماق إخا سلزولخا دما حماق أيتخونن ناي وشتخا بادنت بناي بعلخا فقرن بناي بعلخا كبرن انت زي ماليخايو نزل ألم ناي سبات أسر كوينكا كتنبر إخا دك سبات كل جزي بناي دق مرقاقت يوم زنبرو كاب جزي قلعنت جميرنا بناي ولدنا مقوسا بناي ممهران معدي بناي محازتنا طاقعيتيو واغانا كعقن زصنحه ازغن ناي هيوت اتزعبه متلاليو سبات بزعبخا زلوم ارأيا بزعبا مننتكا ززاربو حقي يلن دق سبات واغاخم بتغكل يغمتو ايوم الكا مصباي عبي عشنتيو كبركم اب ايد حبرتسب انتوديقو مننتكم اب نفس وكف معالتي عداقا خمز وردن زعارقن كوينو كترخو اخم سلام كبورا تختاتلتي كبرون بيزنس اند فاينانس ابناي لومي مدبنا نزعدو تزي بمسبار لألاونت هيوتكا بخمي كمتأوج بزرزر كنرئينا بفلاي اتاناي موداتا نتبي نهيوتكم ملؤ بملؤ كتكيرو سلتخل كسام موداتا فيديو حاويركم ني صنحو ناي رأسكم بيننت منشي يخونو ناي أمركم واقع أو ناي كالو السبات إيد نخاتو زقبر عبي مخنيات أو وشتكم بزلو سمعيتاوي كبتاتيو ناي وشتكم بادنت بناي وعلكم فقرن بناي وعلكم كبرن انت زي ماليكمو حبرتسب بزهاوكم جزياوي مننت نمنباري لكم ناي جزا رأسكم واقع بركاش تشطوم هلاوكم ايتزنقعو رأسخا زي مفلاتن نرأسخا كبري زي مهابن ناي جزا رأسكم هيوت نخالوت احليفكم كتهبو يقبركم بناي وعلكم عرسة تأماننت ملؤات انتقوينكم جن ناي سبات عدناقوت كم توساخي متافج عنبر كم وانا مقبي ايكونن ناي جزا رأسكم واقع نخالوت احليفكم كابت تهولم عبيتن حدا غنياتات منقدتات حدا انبي ايخونن ناي مبال عقمي مسانيو بزحات سبات ناي سبات حلف حفرت نمركاب تراي امرؤمن لبومن نزيدلي ونجر بناي حاسوت فشختا اشي يبلو ازي ناي سبات سمعيت نزي مقداء تبهيلو زقبر ناي سلام سممع زي كونس ناي جزا رأسخا نفسي بركاش ناي مشات كحداتيو كاب عقمكمن كاب حلناكمن العلي نزخون نجر ايخونن مبال ناي صلي مغلط زي كونس غزيقوم قلوتكمن مننتكمن نمحلاو تختلوو انكارا ناي سباونت جنبيو عالم ام نفس وكف معالتي ناي امركم واقع كقنسن ناي وعلو ملكعي كان صلكم زفتنلو ناي وعد زخونه عبي سرعات اللوو ناي وشتي واقاخوم كم ادماس بمرآي اب نفس وكف معالتي ناو زقبر قعزو اي تقارطو سلازي اب زرياخوم زلو سبات كل جزي بناتهم مسفرت كمزنخوم يفتنو كمون ناي سنة لبونا عنتن اب العليخوم كم برو يفتنو نقرقن واقاخوم ابناي جزا رسخوم ايد تراي انت غيركم لكع كم عميق وقيانس كتكونو يخوم مسكالوت موددار اقارط ناي امرو سلامكم نمحلاو مسكالوت موددار اقارطو واقاخوم كالو سبات كغمتو عدل كاوزهو منقدتات حاده رأسخوم مسكالو سبات مودداريو رأسخا مسكالوت موددار ناي حاغوس سرقيو رأسكم مسكالو سبات موددار فولي ناي هيوت قعزو كحدكم ناي كالو سبات ناي هيوت معراف كم ملك ستاندار تتقومو
ከም ዘለኹም ኣይትረስዑ። ርእስኻ ምስ ካልእ ሰብ ምውድዳር ማለት ኣነ ዋጋ ዝህልወኒ ንዕኡ እንተበሊፀዮ ጥራይ እዩ ብምባል ኣብ ናይ ካልእ ሰብ ጽላሎት ውሽጢ ምእታው እዩ። ነፍሲ ወከፍ ወዲ ሰብ ናይ ዕብየት ኩነታትን ናይ ህይወት ዓላማን ፍጹም ዝተፈላለየ እዩ። ናይ ኣእምሮኹም ዋጋ ዝውሃብ ካብ ሰባት ስለ ዝበለጽኩም ዘይኮነስ ኣብ ዓለም ንዓኹም ዝመስል ካልእ ፍጡር ስለ ዘየለ እዩ። ተወዳዳሪ ዘይብሉ መንነትኩም እንተፈሊጥኩም ናይ ካልኦት ምምላጽን ምንኣስን ናይ ኣእምሮኹም ዋጋ ክነኽኦ ኣይኽእልን። ናይ ደገ መረጋገጢ ኣቋርጡ። ናይ ደገ መረጋገጢ ምድላይ ኣቋሪጥኩም ሓሳብኩም ብኸመይ ትምልሱ? ለኣላውነትኩም ኣውጁ። ወዲ ሰብ ካብ ዝውለደሉ ዕለት ጀሚሩ ዋግኡ ካብ ናይ ደቂ ሰባት ኣቕዒት፣ ካብ ናይ ወለዲ ምጐሳ ብናይ ሕብረተሰብ ኣድናቖት ተኣሳሲሩ እዩ ዝዓቢ። እዚ ግን ናይ ህይወት ዓብዪ ምትላል እዩ። እቲ ዓብዪ ፈላስፋ ማርከስ ኦሬልየስ ከም ዝበሎ ኩላትና ደቂ ሰባት ካብ ናይ ርእስና ኣረኣያን ላዕሊ ናይ ካልኦት ሰባት ኣረኣያ ብኣብዝሓ ነኽብር ብምባል ናይ ወዲ ሰብ ዕሽነት ይገልጾ። ዋጋኹም ካልኦት ክግምትዎ እንተፈቒድኩም ብገዛእ ፍቓድኩም ናይ ካልኦት ሰባት ስምዒት ባርያ ትገብርዎ ኣለኹም። ናይ ደገ መረጋገጢ ልክዕ ከም ጸወታ እዩ። ብዝተፃወትኩም ቁጥሪ ጭንቀትኩም እናወሰኸ ይኸይድ እምበር መዓዝ እውን እንተኾነ ናይ ውሽጢ ዕረፍቲ ኣይህበኩምን። ናይ ብሓቂ ዋጋኹም ብዘለኩም ዓርሰ ተኣማንነት እምበር ሰባት ብዛዕባኹም ብዘለዎም ኣረኣያ ኣይኮነን። ናይ ሰባት ኣረኣያ ብዛዕባ መንነትኩም ዝዛረቦ ሓቂ የለን። ሰባት እንተፈትዮምኩም ዋጋኹም ከም ዝወሰኸ እንተጸሊኦምኩም ድማ ዋጋኹም ከም ዝቐነሰ ዝስምዓኩም እንተኾይኑ ናይ ገዛእ ርእስኹም መንነት ዋናታት ዘይኮነስ ናይ ሕብረተሰብ ንብረት ኮይንኩም ከም ዘለኹም ኣይትዘንግዑ። ናይ ብሓቂ ዋጋኹም ማንም ክህበኩም ማንም ክምንጥለኩም ዘይኽእል ካብ ውሽጥኹም ዝምንጩ ናይ ህላዌኹም ልዕልና እዩ። እምበኣርከስ ነዚ ናይ ህይወት መሪሕ ኣብ ተግባር ንምውዓል ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ ምሸት ቅድሚ ምድቃስኩም ኣፍታ መዓልቲ ዘካየድኩምዎ ሓደ ዋና ተግባር ሕሰቡ። ካብ ናይ ሰባት ሕፍረትን ስምዒታዊ ባርነትን ነፃ ውፁ። ካብ ሕሉፍ ሕፍረት ቅየዳን ስምዒታዊ ባርነትን ነፃ ምውፃእ። ናይ ሰባት ሕሉፍ ሕፍረትን ተቐባልነትን ንምርካብ ምፍታን ነፃነትካ ሸጥካ ናይ ሓፂር ግዜ ናይ ድሕንነት ስምዒት ናይ ምግዛእ ርካሽ ንግዲ እዩ። ሓደ ሰብ ጽቡቕ ኢኻ ስለ ዝበለካ ጽቡቕ፣ ሕማቕ ኢኻ ስለ ዝበለካ ድማ ሕማቕ ኣይትኸውንን። ናይ ኣእምሮኹም ዋጋ ዝውሰን ብናይ ካልኦት ሰባት ናይ ፍቓድ ማሕተም ዘይኮነስ ብናይ ገዛእ ርእስኹም ተግባርን እምነትን እዩ። እቲ ፍሉጥ ፈላስፋ ላኦዙ ብዛዕባ ናይ ሰባት ኣረኣያ ትጭነቕ እንተኾይንካ ንዘለዓለም ናቶም እስር ኮንካ ክትነብር ኢኻ ከም ዝበሎ ሕሉፍ ሕፍረት ደላይ ኣእምሮ ኩሉ ግዜ ብፍርሒ ዝተኣሰረ እዩ። ሰባት ነዚ ድኻምኩም እንተተረዲኦም ሓደ ነገር ክትፍጽምሎም እንተደልዮም የመስግንኹም ካብ ቁጥጥሮም ክትወጡ እንተለኹም ድማ ዋጋኹም ብምንኣስ ይቐጽዕኹም። እዚ ዑደት እዚ መንነት ሕሊፉ ዝህብ ናይ ስነ ልቦና ባርነት እዩ። ናይ ሰባት ሕሉፍ ሕፍረት ትልምኑ እንተኾይንኩም ኩሉ ግዜ ንዕኦም ንምምሳል ክትብሉ ናይ ባዕልኹም ሓቂ ተሓብኡ፣ ናይ ባዕልኹም መንነት እውን ትስእኑ። እቲ ዓብዪ ናይ ህይወት ክሕደት ንኻልኦት ንምምሳል ኢልካ ርእስኻ ምቕዳሕ እዩ። ክኽበር ዘለዎ ንስኻትኩም እምበር ሰባት ኣብ ልዕሊኹም ዝሰኣልዎ ምናባዊ ምስሊ ኣይኮነን። ለውጢ ዝጅምር ካብ ውሽጥኻ እዩ። ሎሚ ኣእምሮኻ እንተቐይርካ ጽባሕ ጅባኻ ክቕየር እዩ። ኣብ ህይወትና ለውጢ ዝመጽእ ካብቲ እንምሃሮ ጥራይ ዘይኮነስ ካብቲ ኣብ ግብሪ እነውዕሎ እዩ። ስለዚ ሎሚ ዝሰማዕኻዮ ሓሳብ ካብ ጽባሕ ጀሚርካ ኣብ ተግባር ኣውዕሎ። ካብዞም ሎሚ ዝረኣናዮም ነጥብታት ዝያዳ ዝተንከፈኩምን ክትጅምርዎ ዝሓሰብኩምን
ኣየናይ እዩ? ኣብ ኮሜንት ብቕንዕና ጻሓፉለይ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ ክብሮም ቢዝነስ ኤንድ ፋይናንስ ናይ ሎሚ ቪድዮና ነዚ ይመስል ነይሩ። እዛ ቪድዮ ንኣተሓሳስባኹም ዝቐየረትን ጥቕሚ ዝሃበትኩምን እንተኾይና ላይክ ምግባር ከይትርስዑ። ንዝያዳ ናይ ቢዝነስን ፋይናንስን ትምህርትታት ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ። ክሳብ መወዳእታ ቪድዮ ሓቢርኩምኒ ስለ ዝጸናሕኩም ካብ ልቢ የመስግን። ኣብ ዝቕጽል ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም።